انچکا منا کموکے چو ماضی ٹچ دئیگ لوٹی۔ اول و ایش انت کہ انچکا مردم اگر پشت برو، پنجگور ءِ سیٹا را کئے یکے کنائیں؟ شاہ و رند پنجگور سول سوسائٹی، آل پارٹیز، چاگرد ءِ دگہ سرپدی مردم، تعلیم یافتہ طبقہ آں، چیزے آنی تہ بیوروکریٹ ہم گون انگو، سیکرٹری لیول ءِ مردم آں، سیاسی و سماجی مردم، بشمول کہ بی این پی عوامی الگ اسٹرگل کنگ ءَ بوت ایشی سرا۔ تو ما ایشی سرا صحافی حضرات بخوبی سرپد آں، یک جوانیں حکمت عملی تیار کو، یک حسابے ءَ ما ایشرا ٹرے ءَ کو بو آل پارٹیز ءَ را سر کو۔ آئی گواہی ہما سنگت دیاں کہ مرچی اول نیشنل پارٹی ءِ اہمیں عہدیانی سرا یا کستیں اودا سرو کنگا نیشنل پارٹی ءِ قیادت ءِ واسطہ۔ مرچی اسداللہ صاحب ءِ غلطی ہمیش انت کہ شاید کہ آئی سیٹاں دو کنائیں تو مرچی نیشنل پارٹی ءِ وڑ جماعت بسر اقتدار اتک کہ آئی ماضی ءَ را ہر کس سرپد انت۔ گوستگیں پنچیں سالاں کہ ما ادا یک سرفیس ءَ سیاست کرتا اور ما کہ استیں آل پارٹیز ءِ رکنی بوتگوں اور ہستوں، ادا کجا کہ تخریب کاری بوتا، قدرتی آفات آتگاں، تخریب کار و ناشرکاراں مردم جتا، لوٹ مار کرتا، ایون انسانی زندگی کہ محفوظ نہ بوتا و چیپٹر کلوز۔ نیشنل پارٹی ءِ اولی موقف ہمے بوتا کہ واجہ چہ خاکروپ ءَ بگرے تا مجسٹریٹ ءَ بی این پی عوامی وت انت، لہذا آ اے چیزانی ذمہ دار انت و آ ایشاں کنائینگ ءَ انت۔ معزز صحافی حضرات و ادا نندوکاں بخوبی علم ہست انت کہ کجام پارٹی ءِ، کجام جماعت ءِ ماضی چون انت۔ اگر واقعی آ پنچیں سالاں عوامی، بی این پی عوامی ایشانی ذمہ دار بوتا، مرچی سٹی ءَ کہ استیں نیشنل پارٹی ءَ کٹتا، بشمول آئی سینیٹر ایوان بالا ءَ نشتا اور کہ استیں آئینی ایم این اے ہم نشتا۔ آیا پنجگور ءِ گوستگیں پنچیں سالاں و ایشاں اگر دیم پہ دیم کنے، امن و امان شتر بوتا یا گنتر بوتا؟ پنجگور ءِ اے بارڈر تجارتی زون اے کہ گنتر بوتا یا شتر بوتا؟ پنجگور ءِ سیاسی رسا کشی شتر بوتا یا گنتر بوتا؟ اے تمامیں سوالانی جواب ءَ ما اے وڑا دئیں کہ مرحوم قاضی غلام رسول کہ نیشنل پارٹی ءِ بلائیں رکنی بوتا اور آئی کتابے لکھتا، گرے پتے، ترا عزت اکیڈمی ءَ رسی، ترا دنیا ءِ ہر جاگہ رسی۔ آرا بوان ترا نیشنل پارٹی ءِ ماضی معلوم بو کہ بی کہ گوں سرفراز ٹائپ ءِ مردماں اور گوں انٹرنیشنلی یا نیشنلی تخریب کاراں نیشنل پارٹی چکا کلوز بوتا۔ من گوشگا نہ اوں، ما ہما مثال ءَ دیگا کہ مارا دیستا۔ دومی، شما درا صحافی، درا زانتکارے کہ یک زمانے یک بلائیں کالم نگارے بوتا، صورت خان مری۔ صورت خان مری کالم لکھتا۔ 2003 ءَ شاید یادداشت اینگو آنگو بوتا، چیزے سال ءَ۔ آ کالمانی سرکل، آئینی نام، آ کجا چون اتکگ انت، تمامیں نیوز پیپرزاں اتکگ انت۔ تو صورت خان مری لکھی، آ عنوان ای بوتا کہ حبیب نالہ کے اس پار۔ حبیب نالہ کے اس پار چی یا، کے یا، و آئی محرکات چی بوتگاں؟ اگر مرچی صحافی وتی کوہنیں الماری ہم پہ پٹاں، ہما آرٹیکل دیما کایاں۔ گڑا زانگ بی کہ نیشنل پارٹی اسٹیبلشمنٹ ءَ چنکا دوستی کرتا، گوں عوام دشمنی ءَ چنکا کار کرتا، مردم کشی ءَ چنکا کار کرتا یا بی این پی عوامی کنگا۔ منی عزیز، اے پنچیں سال کہ گوستگاں، اے آئینی کاتے بوتگاں، اے پنچیں سوالانی جواب کئے داں؟ تو ما و یک امیدے کشت کہ واجہ دو بوتاں سیٹ، یک ایم این اے یا حتی آیا یک جماعت کار ہمیش انت کہ آ درائیں روچا تخریب کار، ناشرکاراں سپورٹ بکن، گوں آیاں فرینڈشپ، سنگتی بکن اور اے مخلوق مظلوم و محکوم حقاں بجن کہ آ ترقی راہ نیمگا۔ میر اسداللہ یک زندگیں مثالے۔ میر اسداللہ من ترا گوشیں، بلوچستان ءِ تہا کہ کجا وزیر اعلی ہست و بوتا چینچو مدت ءَ، ما آرا چیلنج کنیں۔ اے توسط ءَ، اے صحافی حضراتانی موجودگی ءَ، اے زانتکار و لکھاری اور اے دانشورانی موجودگی ءَ ما آیانا دعوت دیں کہ بریں سروے بکناں۔ میر اسداللہ ءِ کرتگیں گوستگیں 5 سال ءِ کار چیکساں، یک کجا یک وزیر اعلی ءِ کار گیشترا۔ منتوار واجہ۔